بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچیں مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا وحی باروا گوشاں، یعنی کہ واو، حا، دگہ یا، وحی گوشنتی۔ کہ وحی باز مزنیں گپے، وحی ذریعہ اللہ رب العزت ءَ وشیں قرآن روان داتا۔ تو وحی معنی چی ایں کہ واجہ صلی اللہ علیہ وسلم کرا وحی چتو اتکا؟ تو حدیث چے، وشیں قرآن چے، وحی معنی سئے معنی وحی۔ وحی یکے معنی استیں شریں اشارہ کنگ۔ دومی وحی معنی اشیں کہ ٹپکانی دل ءِ تہا شریں ابر مان کنگ، ایشی ءَ بھی گوشن وحی۔ سیمی وحی معنی اشیں کہ پردہ ءِ پشت ءَ چے ابر اشکنائینگ، شریں ابر، تو ایشی ءَ گوشن وحی۔ تو اے سئیں معنی بھی استعمال بیتگاں وشیں قرآن ءِ تہا۔ سورۃ الشوریٰ، آیات نمبر تقریباً 51۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما كان لبشر ان يكلمه الله الا وحيا او من وراء حجاب، او يرسل رسولا فيوحي باذنه ما يشاء انه علي حكيم۔ اے آیاتیں۔ تو وشیں، یعنی کہ وحی گوشاں چیا؟ وحی اللہ رب العزت پیغامیں کہ اللہ رب العزت معنی لہذا ما تشریح کنگا ہیں، سئے معنی شمارا خبر کپت کہ اللہ رب العزت ہما پیغام کہ اللہ رب العزت براہ راست جو استیں، یعنی کہ دلا ابر مان کنتیں پیغمبرانی۔ دومی جو استیں اللہ رب العزت یعنی کہ پردہ ءِ پشت ءَ چے ابر اشکنائینی یا فرشتہ ءِ ذریعہ یا جو استیں، یعنی کہ اللہ رب العزت پیغاماں روان دنتیں، کلو بھی گوشنتی بلوچی تہا، کلو ءَ روان دنتیں پیغمبرانی کرا۔ تو اے بیت وحی معنی اور وحی مطلب۔ انچو کہ یک حدیثی تہا کہتے ہیں، بخاری شریف حدیثیں کہ یک صحابی استا، تو صحابی نام چیا؟ ما عائشہ رضی اللہ تعالی عنہ گوشی، یک صحابی جست کو، آ صحابی نام حارث بن ہشام رضی اللہ تعالی عنہ۔ آ گوشی واجہ صلی اللہ علیہ وسلم چہ صحابی جست کو، حارث بن ہشام گوشتی، یا رسول اللہ، بگوش وحی شمے کرا چتو کہتے؟ تو واجہ صلی اللہ علیہ وسلم گوشت، کتابانی تہا لکھتا، اے کتاب من شمارا پیش داراں، اردو کتاب بہترین، تو ایک شریں کتابے، تو اے کتاب خلاصہ من شمارا گوشاں کہ شش طریقہ یاں حدیثاں چے اور کتاباں چے مارا خبر کپی کہ واجہ صلی اللہ علیہ وسلم کرا وحی اتکا شش طریقہ چے۔ انچو کہ حدیث روشنی آئینی کہ پہلا طریقہ بیتا سلسلۃ الجرس گوشنتی۔ یک صحابی جست کو تو واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ سلسلۃ الجرس لکھتا کتابانی تہا، حدیث تہا، یعنی کہ گھنٹی پیمیں آواز۔ یعنی گھنٹی پیمیں آواز مطلب اشیں کہ گھنٹی مردم اگر مسلسل لگگا لگی تو خبر نہ کپی کجا چے کئے، انچو انسان اندازہ بیت کہ چاروں طرف چے آواز کہتے ہیں۔ تو لہتے گوشاں کہ بھی محققین گوشاں کہ فرشتہ جو سیں پر بیتگاں ہمائنی آواز بیتا، تو اللہ بزاں اور ہما پیغمبر صلی اللہ علیہ وسلم بزاں کہ ہرچی کرا اے جو استیں وحی اتکا۔ تو اللہ رب العزت یک طریقہ یعنی کہ پیغمبر سرا ہمیں اتکا، واجہ صلی اللہ علیہ وسلم وت وتی زباناں چے گوشتا، ہمیں لفظ استعمال کتگی سلسلۃ الجرس، یعنی کہ گھنٹی پیمیں آواز۔ دومی طریقہ چی؟ پہلا طریقہ ہمیں بیت۔ دومی طریقہ بھی کتاباں لکھتا کہ تمثیل ملک، یعنی کہ فرشتہ واجہ صلی اللہ علیہ وسلم کرا اتکا اور فرشتہ جو استیں اصلی صورت اتکا۔ انچو کہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام گوشاں کہ سئے رندا اصلی صورت اتکا، دو رندا پکیں، سیمی رندا شکیں۔ یعنی کہ دو رندا، یک رندے واجہ صلی اللہ علیہ وسلم وت فرمائش کتا تو حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اصلی شکل صورت اتکا۔ دومی اللہ رب العزت ءَ یعنی کہ شب معراج ءَ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام وتی اصلی صورت ءَ اتکا۔ یعنی کہ یک فرشتہ بھی اصلی صورت ءَ اتکا، پیغام آرتگی اللہ رب العزت ءَ۔ اے بیتاں دو طریقہ واجہ صلی اللہ علیہ وسلم کرا اتکگاں۔ دگہ یک طریقہ بھی لکھتا، یعنی کہ فرشتہ واجہ صلی اللہ علیہ وسلم کرا اتکا انسانی صورتا۔ انچو کہ یک حدیث ءَ کہتے ہیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم نشتگا کہ یک مردمے کہتے ہیں باز خوبصورتیں مردمے، تو ہمائی صورتا کہتے ہیں واجہ صلی اللہ علیہ وسلم دین اسلام باروا حال احوال کنتیں، پدا روتیں۔ تو رندا صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین تلاشا رونتی ء نملی آئی پیش، یعنی کہ پدے نشان بھی ظاہر نباں، پادانی نشان بھی ظاہر نباں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم گوشی صحابایاں کہ بی اے جو استیں حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام بیتا۔ اے بیتن سئے طریقہ، یعنی کہ فرشتہ، اور خاص طور پر سیمی طریقہ یک صحابی بیتا حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ، ہمائی صورت بھی حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام، یعنی کہ اتکا، چیا کہ آ باز خوبصورتیں صحابی بیتا۔ آ گوشن کہ رایا روگا لگتا، وتی دیم بھی جو استیں رومالاں گوں ٹپینتگی شتا، انچو خوبصورتیں جو استیں صحابی بیتا۔ اے بیتن سئے طریقہ۔ اور چارمی طریقہ جو استیں لکھتا کتابانی تہا رؤیہ صادقہ، یعنی کہ چارمی طریقہ بیتا کہ واب تہا بھی اللہ رب العزت پیغام روان داتا، یعنی کہ پیغمبرانی کرا، اللہ پیغام روان داتا پیغمبرانی کرا، یعنی کہ واب اگر پیغمبر گندی آ بھی وحی ہیں۔ چار طریقہ بیتاں۔ اور انچو کہ سورۃ الناس، سورۃ الفلق بھی، یعنی کہ اللہ رب العزت وابے تہا بھی، وابے تہا گوشیتے واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اے بیتن چار طریقہ۔ پنچمی طریقہ چیئیں کہ اللہ رب العزت وت جو استیں گپ جتا براہ راست، یعنی کہ پیغمبراں گوں، اور دگہ ہچ واسطہ نہ بیتا۔ اور اے طریقہ بھی مختلف، یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت گوں، یعنی کہ کلام کتگی، ابر کتگی۔ تو اے کلام الہی گوشنتی، یعنی کہ پنچمی طریقہ ہمشی کہ اللہ رب العزت براہ راست، یعنی کہ گپ جتا پیغمبراں گوں۔ ششمی طریقہ گوشاں کہ نفث فی الروع لکھتا، یعنی کہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام جو استیں یک، یعنی کہ شکلی صورتا، یعنی کہ براہ راست، بلکہ شکلی، یعنی کہ واجہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام شکل ظاہر نہ کتا، بلکہ براہ راست جو استیں دلا ابر مان کتگی پیغمبرے۔ تو اشی اوشاں نفث فی الروع۔ تو اے بھی جو استیں انچو کہ اللہ رب العزت واجہ صلی اللہ علیہ وسلم حدیث بخاری شریف ہے، ان روح القدس نفث فی الروع، یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم گوشتا کہ روح القدس یعنی کہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام فلاں گپ منی دل تہا جو استیں مان کتا۔ تو بہرحال اے طریقہ بیت، یعنی کہ وحی، یعنی کہ سئے معنی آں، اور وحی جو استیں اگر مکمل طور پر ایک، یعنی کہ تحقیق لوٹی تو ایک بہترین شریں کتاب علوم القرآن نام سرا۔ تو بہرحال وحی طریقہ کار من شمارا گوشتاں، پدا ویڈیو بچارے، ایشی بسن سمجھی کوشش بکنے، چہ کہ اللہ رب العزت وحی ذریعہ یا وشیں قرآن روان داتگی مئے شمے کرا۔ تو مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔